بريدة ألفنا إيشي هاي بيت غير سليمان إيشي يا شكوتي ديو لمزيكا عندي مكواكيو لمزيكا عندي مكواكيو كده نفسي إيسندي مكواكيو ده هذا كل يوم هنا ما نقول هيا تشكاي كبرا رسيدي بيشي روبي ولا شيء أربيك سباي سماف نجبني ويبنين سداي تريد كان أنكم ما تتخنن بيخنس ما ليشو أنكم ما أتيجت تخنن بيخ ميت تريتي إلهي أصلي زيارة زربو هاي ما نقول أنا كيف فدر أنسان ما قوم بيخما سماف نجبني روبي ولا شيء أربيك سباي سماف نجبني ويبنين سداي وتبا سبينا جلن دابتني سماتيا شكري ويما چارا بلودا ويما نكن كيسا سوري دواتي جرتو دويسين جرتو نافيما أكملت بيت مجرد نبي هو اللي أنا دراني يتشون عندو شوف أني مالتو نغمتشي سمي مالتو نغمتشي أنا مالتو نغمتشي مال مرة وانيا تنرا يوم مانيا تدس نجا كملت الفوزيونات يا كتروزة ما شاء الله أما تنغافر كسيخا كافي دي بيسين قال لا قال لي أيه الفتر أعمال فتو جارت كالاري لما جارتها دي في قرارة جارتها إيش تي ترى أيه تشينا نالكم تشينا زراجرا ها هاي والله هاي أني هاي قاعدين زمارات إيش دابتشونا ويا ما إيش دابتشونا ويا كانت إيدنا عنكي أنا برجزين أبدو خرب ديوان دي مجرنا فكر إلا سامي واي كادنا فكر زنيم دابتشونا جيتوا سيقا ما أزرع كمان كورمان هاي إبسو أنا مو خط سكي أني تخاف رجالة أنا في سرة ياو لو تشوف تيجي لو سيت كل هو يلا ما نسي أركض شو لبي هاي أني الدفيع راه سي مار أنا ديبو كبقول ني أبدين رانجني رمبي I don't know سي كذا فيها هاي لقوا عند دفيع أنا راتك شو دفيع أنا رأيه لقوا قالوا دفيع ران فلا هاي عنو فين زرع أما تنقافلو بودا بني بدو تاوي برجر برابتشو لا بينو فيته والله ميتي أدبي تكو في لما فأدبي لما بر تكو داكو لا تكو مو أول نفوت لكن أول سفول كورونا كم أنت أول سفول أمير ربي زدنا تدي تشينا بود إيه تشينا ني بايزوي بعد تشينا دندان هاي تشينا بود تشينا بود تشينا كيلو بدا كاسر هاي ما نسيبين بعد تشينا دندان كيتو تفي غني تفي ها وما تيجي ما جرى نعم اتياد تنجر بيبسي جالت ها بيبسي سياتو سياتو مالي ايه بيبس تايشي سياتو لو غارو
هاي بيبسي لغاتي الثلاثة أو كذا. إيه خبرات ما نعرف. إيه. خبرات. هاي أنا. أما أنا ماكي وفتى سمان جال. فتى كذا. إيه وفتى لوني نجال وكلاري. كلاري مو. قول راجع في ديوان با. لما أنا وقتها كنا سكوراتشة بجالتا أنا سكوراتشة أتي. هاي إني تدرى تيستين عبدي سلام تا بولو ما نسي قبل تقولوا ما جاني سلام تقولوا ما ندرس قبل جاني يجي بخا ما بلا بتس تسرادي كلتي أنا غير ولا ما فكر يدرو ولي ناس ينار بكا أنا دادا يمتى يدرو ولا مالي شبلو إيه خبره أما خدتي عنه جتشو خدتي عنه مالني جايز أما إني ولا ببريدة خيسة ناف وليسا أنا سني وليساف درس إني توليسا إبسا أبدك قادرتو زي تفترون ነገር በነግራችሁ ከቤት ጋር ተቀያይመና ተከራርቼ ነበረ። ከዛ የወጣሁት አንድ ቀን ለሊት ብቻ ነው እዛ ያደርኩትና ያልሆነ እንትን ባህሪ ምናምን ሲያሳየኝ እዛ እኔ አልፈለኩም መቀመጥ። ሁኔታውም አልተመቸኝም፣ ውስጤም ኮንፈርት አልተሰማውም እና ሌሎችም አሉ የሶሻል ሚዲያ ቲክቶክ እና የሚሰሩት እነሱ ራሱ በአንድ ቀን ነው የወጡት። ከዛ ግን እኔ ግን እዚህ ተከብሬ መጥቼ ከአክብረው ጠርተውኝ እዚህ ሀገር ላይ መስራት አለብኝ ብዬ ነው። ያን በጣም ገብታችሁ ካያችሁ ብዙ ቪዲዮ ነው የሰራሁት። ሌላ ሀገር ሄጄ እንደዚህ ብዙ ቪዲዮ አልሰራሁም። እዛ ሀገር ሄጄ ብዙ ቪዲዮ ሰርቼ ምናምን በዚህ እወጣለሁ ብዬ ከኔ ጋር አንዲት እህት ነበረች። ከኔ ጋር ነው የምታድረው ብላ ከእሷ ጋር ነው ሚዛኑ ላይ የተኛሁት ከእሷ ጋር ነበረ እና ከዛ ወጥቼ ነው በጠዋት መኪና ኮንትራት ይዤ በዛው የወጣሁት። ወንድማችን ነበረ፣ እሱ ነው እንደውም ከኔ ጋር